برے صغیر پاک و ہند تا علم حدیث راوڑن کا اولنا شخصیت شیخ عبدالحق محدث دیلوی رحمت اللہ علیہ اغا فرمائی پکم اشپچ اللہ محبوب دنیا تا تشریف راوڑا ہے فرمائی دا اشپچ پا قرآن کے اللہ ذکر کڑائے دے لیلت القدر شپا فرمائی دا اشپا دا لیلت القدر شپینہم افضل اشپا دا ولی حضور دا فرمائی دیل جاتا چا پا لیلت القدر کے قرآن نازل شوئے دے و پا دیش پا صاحب دا قرآن دنیا تا تشریف راوڑا ہے نو چا صاحب دا کتاب نہیں نو کتاب بسوک در توائی مثال کے طور پر سکول کے پا کلاس کے مون کتاب کے خو استاد نشتا نو پخپل مخا علکان دا کتاب پڑھاو کولے شی پخپل مخا دا دے کتاب مونگ تا دا شرف او دا علویت پتہ لگی نہ لگی نو معلوم شوا چھ دا کتاب دمرا مقام نہ دے چھ سمرا صاحب کتاب مقام دے چاہتا چھ اللہ یو انداز ورکڑائی دا ویلو دا اغا انداز مقام دے ما عزت مندو نو قرآن مجید لیلت القدر پشپا باندے آسمان دنیا تا تجلہ کڑے 12 ربیع الاول شریف پشپا اللہ محبوب دنیا تا تشریف راوڑائے دے شاعر فرمائی نثار تیری چہل پہل پہ ہزار عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں زمانوں نہ میلاد کی گی سید مظفر ابو سعید سید مظفر دادا سلطان محمود غزنوی سلطان صلاح الدین ایوبی او خیتر شوئے دے صلاح الدین ایوبی خور پا دبان دے وادوا باقاعدہ آزان نمخ کے درود شریف دا چاند شروع کڑے دے دا صلاح الدین ایوبی شروع کڑے او سلطان ابو مظفر سعید چے دے دا خور پہ وادوا پا دبان دے صلاح الدین ایوبی خور پہ وادوا باقاعدہ میلاد آغاز اجتماعی طور باندے سالانہ دا دا باقاعدگی سر شروع کڑائے او دا سے شروع کڑائے چھ بزرگون حساب سر بے ساروی علالا والعلماء بے سو رضی را وختل او علم مجلسونا بشروع دا نن دے شپاڑ سو کتابونا پا میلاد شریف باندے لکلے شوی دی شپاڑ سو کتابونا صرف 300 کتابونا خوب عربی جب کے پہ باندے لکلے شوی دی پا میلاد باندے 300 کتابونا او دا کم از کم ایوائی وسطی مخ کی لکلے شوی دی وہ ٹھولو خلقو با میلاد مناو کلو خدا چھ وقت سارا انداز بدلے گی مخ کے بیجلائی نوے اس بیجلائی راگے مخ کے با خلقو لائٹنگ نکولو اس لائٹنگ کئی مخ کے کپڑے کمائے و جنڈے بنوے اس خلق کو خوشحالو کے جنڈے ہو مخ کئی اور جنڈے لکم زینہ دے دا صحابہ و سنت تھی کلچ محبوب ہجرت کولو مکہ نہ مدینے تا نو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ خپل پٹکائے مبارک وش لولو او پلخت باندے زوڑاند کروے دا زما جنڈا دے جنڈے سر با قربان زتا مدینے تا درنا کرو نو دا جنڈے چا شکانو چتوی او دا خوشحالی کئی دا مائی زتون دا قسمت خبری دی قسمت خبری دی میلاد شریف چا دے کنا دا قسمت والمناو کوي او خیار دیر دی ممکن خدا قسمت وال مناو کوي قسمت والو خلقو تا دا شای ملاویگی حضرت اویسے کرنی تا چاوی لیو چا 32 واڑا غا خوباسا پا کم کتاب کے لکلیو 32 واڑا غا خوباسا اللہ آغا مقام ورکڑو چا محبوب فرمائی اویسے کرنی آغا ہستی دے چا دپ برکت سر با اللہ ما نیم امت بغیر دا حساب بخی دا قسمت والو خبری دے